بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. إذن تتم لما سبق. فالفيديو السابق كنا بدينا الحصة الأولى على les lois statistiques de la transmission des caractères héréditaires chez les organismes diploïdes. وتكلمنا على بأن في هذا الدرس هذا غادي نشوفوا لا دومينونس، غادي نشوفوا لو مونوهيبريديزم اي لو ديهيبريديزم. هادشي اللي عندنا في المقرر. دونك وتكلمنا بان غادي نشوفوا في لو مونوهيبريديزم صافي دير لا ترانسميسيون دان سول كاركتير اولا دان كوبل داليل بحال غنتكلموا على دومينونس كومبليت، وغنتكلموا على كودومينونس، وغنتكلموا على كا دو جين ليتال، وغنتكلموا على ليريديتي ليي او سكس. دونك تكلمنا في الحصه الاولى الفيديو اللي قبل من هذا مباشره على لا دومينونس كومبليت ساليناها، فبقى فقط غنتكلموا على لو تيست كروس هو اللي غنبدا به دابا قبل ما ندوز لا كودومينونس. داكور، شنو هو لو تيست كريس لو تيست كروس او لا باك كروس، وكذلك pourquoi quelle est son utilité. D'accord, le test cross. Donc tout d'abord باش نتكلم على تيست كروس ضروري غادي نرجع معكم لي كروازمون اللي درنا قبل اللي هما الكروازمون de deux parents de lignée pure. D'accord, d'un croisement de deux parents de lignée pure, parent 1 et parent 2, on a une génération F1 homogène. نبقى في l'exemple اللي درنا المره اللي فاتت. دونك ان بارون قلنا عنده ان فينوتيب نوار وعطيناه ان ماجيسكول لحقاش il s'est apparu بان هو le dominant. L'autre parent donne les petites n, de la couleur blanche, donne les petites n parce que c'est l'allèle qui code pour la couleur blanche et qu'il est récessif. F1 a 100% des individus noirs, donc 100% n. D'accord, donc le génotype ديالها F1 elle est hybride, donc le génotype غادي يكون un hétérozygote. d'accord, هادشي شفنا في الحصه السابقه اللي بغى يرجع يشوف الفيديو السابق. ثم درنا un deuxième croisement اللي هو entre les individus de la F1. حصلنا donc bien sûr هذا le phénotype N, le phénotype N majuscule bien sûr عطاتنا une génération F2. F2 اللي حصلنا فيها على bien sûr 3 quarts عندهم un phénotype noir et un quart عندهم un phénotype blanche dans N minuscule. Mais une fois لقى F2 عندها هاد les fréquences تنقول بان حنا راه في المونوهيبريديزم افيك دومينونس كومبليت مجرد تلقاو هاد لي فريكونس هادو. الان لي زانديفيدي كي سون دو 3 كار ناخذ ان انديفيدو دو لا اف 2 هذا واحد من هادو. داكوغ، ان انديفيدو دو لا اف 2 ان يقدر يكون دو جينوتيب ان سور ان هوموزيغوت، ويقدر يكون ان سيغ بوتيت ان بجوجهم كيعطونا لو ميم فينوتيب. ان انديفيدي اللي عنده باغ اكزومبل كاين هنا لا كولور نوار اللي هي لا دومينونت ما نعرفوش شنو هو لو جينوتيب ديالو، لهذا كنديرو كوا كنديرو لو تيست كروس. دان لو تيست كروس كنديرو باش نعرفو لو جينوتيب ديال هاد لي زانديفيدي عندهم لو كاركتير دومينون. داكوغ داكوغ نشوفو شنو هو لو تيست كروس. il suffit de prendre هاد l'individu اللي عنده هاد لو فينوتيب دومينون et on le croise. دونك غادي ناخدو فوالا، دونك غادي ناخدو ان انديفيدو اف 2 اللي هو متاكدين بان خلاص دو كولور نوار، ولكن اللي ما عارفينش لو جينوتيب ديالو واش ان سور ان او لا grand n sur petit n، واش homozygote ou bien واش hétérozygote. On le croise avec un récessif. Le récessif, l'individu récessif donc هذا هو لو تيست كروس. كناخدو l'individu de la F2 اللي هو دومينون فينوتيب دومينون مع واحد اللي عنده لو ريسيسيف. لو ريسيسيف حنا متاكدين الجينوتيب ديالو بان بوتيت ان سير بوتيت ان، متاكدين، ولكن هذا اللي ما متاكدينش. دونك هنا على حسب لو ريزولتا اللي غادي يخرج لنا في هذا لو تيست كروس. داكوغ، الا خرج لينا 100% des individus noirs، داكوغ، dans ce cas هاد l'individu هذا il est homozygote. داكوغ، لاننا عطينا ان سول تيب دو غاميت اللي هو غران ان، وهذا غيعطينا ان سول تيب دو غاميت اللي هو بوتيت ان، وبالتالي غادي نلقاو غران ان سير بوتيت ان. دونك غنلقاو 100% دي زانديفيدي عندهم فينوتيب نوار. في حالة ما دونك في حالة ما هاد لو كروازمون هذا entre un individu de la F2 N et
ان ريسيسيف اللي هو متأكدين من لو جينوتيب ديالو، هذا ما عرفناش. في حالة ما هاد لو كروازمون عطاني 50% دي زانديفيدو عندهم لو فينوتيب دي دومينون et 50% des individus عندهم فينوتيب دي ريسيسيف. في هاد الحالة تنقول بأن هاد الانديفيدي هذا لو جينوتيب ديالو إلي غران سير بوتيت ان. داكوغ، دونك ساهلة. لو تيست كروس في المونوهيبريديزم كنديرو باش نعرفو لو جينوتيب ديال لي زانديفيدي عندهم لو فينوتيب دي كاركتير دومينون. متفقين؟ تنعرفو لو جينوتيب ديالهم واش هوموزيغوت أو لا هيتيروزيغوت. بالنسبة للديبريديزم لو تيست كروس كنديرو بور دوطخ غيزون. ملي نوصلو للديبريديزم نتكلمو عليه. دونك هادي فقط عجالة باش نفوتو باش ندوزو لا كودومينونس. داكوغ؟ إذن بسم الله الرحمن الرحيم نبداو في لا كودومينونس. دونك لا كودومينونس شفنا لا دومينونس complète. Ça veut dire quoi d'abord la codominance. Ça veut dire quoi la codominance? D'après le nom, comme le nom l'indique, la codominance, aucun allèle ne domine l'autre. D'accord? Ça veut dire quand je croise un parent de phénotype noir, par exemple pelage noir ou la couleur des poils noirs, avec un parent de, d'accord, de couleur blanche, la couleur de poil ou le caractère F1, d'accord, tous les individus ديالها عندهم un caractère intermédiaire entre les deux. Par exemple F1 في l'exercice on a croisé un parent noir مع un parent de phénotype blanche, d'accord, عطانا F1 100%, d'accord, les individus gris. شنو نقول هنا؟ خصني ندير l'interprétation كما قلنا دائما l'interprétation كما شفنا في الفيديو السابق. تنبدا اول حاجه شنو il s'agit quoi. دونك غندير هنا interprétation. شنو il s'agit de monobéridisme. علاش monobéridisme؟ parce qu'on utilise un seul caractère. دونك اول حاجه كنتكلم عليها هو le monobéridisme. ثم شنو غادي نقول F1 شنو tous les individus sont gris. ça veut dire بان F1 كي دايره homogène. D'accord. Donc نقدر نزيد F1 homogène, نقدر نزيد هنا par exemple entre parenthèses vérification, ou bien c'est pas la peine de vérification de quoi? De la première loi de Mendel. Les parents F1 homogène, donc je t'engolo, donc les parents sont de race pure. Donc les parents, d'accord, sont de race pure. داكوغ. الحاجه الثالثه اللي قلنا كنتكلموا على شكون الدومينون شكون ريسيسيف. هنا اش تنقول ما يمكنش نعرف الدومينون لان لي اف 1 سون غري. لو كان كانوا الاف 1 نوار نقول سي نوار كي دومين لو بلون. لو كان باغ اكزومبل لي اف 1 سون بلون نقول لو بلون كي دومين لو نوار. هنا غري تنقول شنو اباريسيون دان نوفو كاركتير. ضروري تكتبوا هذه اباريسيون اولا دان كاركتير انترميديير. دان كاركتير intermédiaire ou là un nouveau caractère intermédiaire entre le blanc et le noir. D'accord? Il s'agit de quoi? De la codominance. Codominance. Dans ce cas, الله يرضي عليكم هذه مهمة. L'allèle qui code ou là qui responsable l'allèle responsable de la couleur noire, ou l'angoule, on le symbolisera avec un grand N. Ou l'allèle responsable de la couleur blanche et je vais dire grand là grand grand B et grand B. متفقين؟ Bien.
الان منين هذه الانتربريتاسيون دائما مونوهيبريديزم نشوف اف 1 كي دايره نشوف شكون بالنسبه لا دومينونس لا ريسيسيفيتي ونتكلم على لي زاليل كومون جو في لي سامبوليزي داكور بارفوا في التمرين هو تيعطيك هاد لي سامبول هادو ما كديروش انت من راسك هو تيعطيك كون دوا سامبوليزي لاليل دو تيل كولور باغ هذا اي لوتر كولور باغ تيل دونك ملي كندير هاد الانتربريتاسيون شنو كندير الانتربريتاسيون كروموزوميك درنا une interprétation دابا ندير interprétation chromosomique chromosomique l'interprétation chromosomique الان عرفت لي جينوتيب عرفت شكون بان عندي كودومينونس صاي الان تسهل عليا الانتربريتاسيون chromosomique داكور l'interprétation chromosomique غنمشي لو بارون 1 بيان سور غندير لي غران تي وما نساوش نكتب هنا شنو لان انت عارف بان هذا راه سي لو فينوتيب ولكن المصحح تيخصك تكتب ليه الله يرضي عليك هذا راه الفينوتيب ونجي هنا ونكتب لي جينوتيب الله يرضي عليكم دونك هذا قلنا اف 1 هوموجين دونك لي بارون قلنا سون دو لونيبير دونك هذا راه الى ان سور ان لوتر بارون اللي هو بي 2 لو فينوتيب ديالو شنو هو غندير لي غران بي لان كاين كودومينونس حتى واحد فيهم نديرو مينيسكول ونجي ندير الجينوتيب ديالو شنو هو غران بي سور غران بي ونجي ندير لي غاميت اللي غيعطيني هذا دونك هادو سون دو كروموزوم هومولوج في لورد لا غاميتوجينيز قلنا il se sépare دونك الغاميت غيكون فيه غران ان والغاميت الاخر غيكون فيه غران ان دونك عندنا كلشي غران ان دونك غندير 100% غران ان وهنا كذلك بي بي دونك غيكون عندي 100% غران بي وغندير لور دو لا فيكونداسيون غيعطيني اف 1 هاد اف 1 اللي غيكون عندها غران ان سور غران بي واللي غادي يكون لو فينوتيب ديالها هو شنو هو لو فينوتيب ديالها سي شوف ما ندير ان ما نديرش فيرغول ما ديروش فيرغول صافي دير انك كدير دو كاركتير انا ان سول كاركتير ان بي يعني اللي كترمز ليا لو غري داكور دونك 100% عندي ان بي شنو غنقول دابا لي ريزولطا تيوريك لي ريزولطا تيوريك les résultats théoriques concordent ou la confirment les résultats expérimentaux. Il s'agit bien d'un quoi? D'un monohybridisme avec codominance. إذا الآن شلنا P1 شلنا هادي سي لا F1 d'accord شلنا لا فريكونس دو لا F1 في الكودومينونس الآن في حالة ما درنا كروازمون ديال F1 مع F1 دابا في لا كودومينونس شنو هما لي فريكونس اللي غادي نلقى وهي مسألة سهلة بزاف دونك في حالة ما درنا F1 مع F1 عندنا F1 on va la croiser avec un individu de la même génération دونك حنا عرفنا بأن F1 إلى NB هذا هو الفينوتيب ديالها حتى هادي سي NB ونكتب هنا شنو قلنا نكتبو الله يرضي عليك فينوتيب وهنا شنو ندير جينوتيب دونك شنو يكون الجينوتيب ديال هذا عنده ان لاليل ان ولاليل بي لان كودومينون حتى واحد ما دومينا لوطر دونك بجوج خصهم يبانو وهنا كذلك عندي ان سور بي لي غاميت شنو يعطينا عندي دو كروموزوم هومولوج اللي كل واحد فيه اليل ديفيرون دونك غندير عندي 50% دي كروموزوم غيكون فيهم ان و 50% شنو عندي فيهم بي كذلك هنا عندي 50% ان 50% بي شنو غادي نجي ندير دابا عندي دابا كثروا لي غاميت دونك ندير لي شيكي او نبقى ندير دي فلاش نقدر نطيح في الخطا لا نجي ندير اسيدي لي شيكي ديالي مالي لي شيكي داكوغ اي بيان في لي شيكي غادي نحط لي غاميت tout l'un des parents F1 donc voilà de notre échiquier comme ça voilà donc عندي F1 et F1 donc gamète قلنا بأن واحد غادي يعطيني 50% ça veut dire un demi d'accord un demi N un demi B وهنا شنو عندي la même chose عندي هنايا N alors عندي un demi وعندي B كذلك عندي un demi d'accord ça veut dire les fréquences des gamètes نديرو la rencontre des gamètes هنا غيكون عندي N sur N هنا غادي يكون عندي N
sur B. هنا غيكون عندي N sur B. وهنا غيكون عندي B sur B. 1 demi 1 demi ça fait 1 quart. 1 demi 1 demi ça fait 1 quart. كذلك هنا 1 quart. هنا 1 quart. Donc غادي نحط الآن لي phénotypes ديالي. grand N sur grand N غيكون عنده un phénotype grand N noir. هنا grand N sur grand B غيكون عندي un phénotype شنو هو N ما نديرش فيرغول N B ما نديرش فيرغول. هنا N sur B غيكون عندي un phénotype اللي هو غري دونك كنرمز ليه ب N grand N grand B. وهنا عندي bien sûr le phénotype blanc ديال هنا عندنا B sur B. donc les fréquences obtenues شنو هما les fréquences obtenues شحال عندي N B deux fois. D'accord, ça veut dire بأن عندي 50% donc 2 sur 4 donc عندي 2 sur 4 1 2 sur 4 عندي 4 cases 2 100 quoi 100 de phénotype NB 1 sur 4 N A 1 sur 4 B. هادو هما الفريكونس اللي تيكون عندي في لا F2. d'accord هادو هما لي فريكونس اللي عندي في لا F2. donc هنا l'échiquier ديال لا F2. donc هادي هي لا F2. d'accord هادو هما لي فريكونس الا لقيت في واحد لا F2 في المونوهيبريديزم هاد لي فريكونس لو كاركتير في لا F2 لقيت لو كاركتير انترميديير فيه تقريبا هو لو 1 دومي دونك 2 4 سي لو 1 دومي 2 4 ولقيت 1 4 ديال نوار باغ اكزومبل 1 4 ديال لو بلون. دونك هذا تيحيلنا على شنو نقول بان il s'agit d'un monohybridisme avec codominance. d'accord donc ملي كنسالي l'échiquier اش تنقول les résultats théoriques concordent avec les résultats expérimentaux على حسب les résultats expérimentaux اللي كنا عطينا في التمرين. il s'agit bien d'un monohybridisme avec codominance. d'accord اذا في المونوهيبريديزم avec codominance في لا F1 كنلقى 100% ديال الكاركتير انترميديير. في لا F2 تلقى d'accord 2 4 ديال لو كاركتير انترميديير 1 quart ديال لو كاركتير بارونتو. دونك كنتمنى نكون شرحت لا كودومينونس بعجاله سهله بزاف. الحصه الجايه ان شاء الله غادي نشوفوا لو كا دو جين ليتال ونشوفوا من بعد ان شاء الله ليغيديتي اليو اس اكس. كنتمنى لكم التوفيق. الى خصكم شي اسئله ولا عندكم شي اسئله مرحبا. الله يوفقكم. السلام عليكم ورحمه الله وبركاته. استودعكم الله.